كم كل جزء دقيمة سلام قبل يدلي بزخنة أبزي زقنة كساب حجي نري أحد نجر انتهى الله بزخنة بزح سبسي ملس أبي نابلة خزارب قالن سمعنا أبكو كم مثلني بدي حري انترفي ناي سياس تزاربه أي مثلنا جن كيدمي سياس انترفي مقبارو أب أحمد بزعباء سياس تزاربو حد أقدس نقر نير مالك بقى خمزي زميلو زي ينقصاص كم حدا صالون نبرتنا يجزع زي ينقصاص حقه قبر زي كقل كهنص زي كقل كل نجار كقبر زي كقل يلوسي بزعباء سياسة زاري بنيرو أب أحمد وجي تذكر من نجار سياس نعا أخملس اللي زقربو خاني مهرميو وينو أبز حلفة سياس زعبا زنا 4 مستزاربسي كل نار إيتانا هيبنا هنا كل نار إيتانا هيبنا نايشعور إيتانا خاني وهنا السب دحر تماليسو نتي بيدو سمعي خيلي مالتي زنا 4 زي انسي ني أبي أي قول صونيني لي أنا شو أي قول صونين زي أن بومو لأن سياسن زقول صو إليه ملي سمالتي سياسة الجسي نت أب أحمد أبلع الزبالو كمل سيلي حزوان مزي سياس كمل سحيزو نا سياس كن بطعم زقر مني أنا كلنا مالت ولا الدحري تمليس كان دحري نا سياس نقر فتش كايو اتنسو زتقبورو بخالقات سبات بخالقات منجستات كم زكايت جيريز زقلصو كل ما بقص حسابنا إسياس نسو خب زكايدوي بزعبا قطبا أمريكا بزعبا بوليسي أمريكا زارب تقول أب إيرترا زي اللي زعبا إثيوبيا زارب تقول نجر أب إيرترا زي اللي نابنا تحجسي أب أحمد سنة في الكاخ قلص كالي بتي بأورومون بمحران بتجراين بقلن مش كله زكاة أقزله سبي قليل يكونن أب أحمد أب أحمد سي قليل سبا يكونن زي قول عايو بوليتيكا يفلدني حددو مرح خونا يكلني زينا يبت كريستيان كون زخ سبي قال كم جمرت أب أحمد كم تقول أب قمتات نيدك سبات أب أحمد أبي أب أحمد تقمتات نيدك سبات كالي نيرو مستي أورتودو مستي أنت خانو مالت كم لمدسي أمنتي أنت أب فلايسي كم زي ولا تحريمي يلوم سي أهرمون نردو تصريف يلوم عايز أرفون بهم يردو إذا خنا سب مالتي نأب أحمد ونكم قمتات نيرو إذا خنا سب جن كبياسي بخلو قال سيكاي دلول لو نأب أحمد زون كلهم زقالو سزلو حيلتات بإثيوبيا بأورومو خن بأمحارا خن بتግራይ خن بحدسي كاب كنمو زنبرو مراحتي እንዳተዋህለለ ዝመጽይ
ناي زي من قصاص ناي بأرومو هجسي ما استجمر ايدي قدم استجمرين قال مبزحتيهم ابت بوليسي ناي ايثيوبيا وبحوحات كم نوح خسرحلو زنحه እዩ ቅድሚ በዓል ኣብ ኣሕመድ እዚ ደሳለ ሃይለ ማርያም እዚ ኣይክእላኒ በቃ ክመርሓይ ኣይክእልኒ ዓቕሚ ይብለኒ ኢትዮጵያ ክመርሓይ ክእልኒ ኢሉ ኮይኑ ኣብ ኣሕመድ ረኪብዎ ማለት እዩ ድሕሪ መለስ ደሳለ ሃይለ ማርያም ነይሩ ብሓይልን ብኩሉ ነገርን ክመርሓ ከም ዘይክእል ለዝፈለጠና ኣብ ኣሕመድ ረኪብዎ እጂ ብኩሉ ቃል ትብዘላ ኢትዮጵያ እንተ ብሓይልን እንተ ብገለን ክሳብ ሕጂ ሒዝዋ ዘሎ ኣብ ኣሕመድ ቀሊል መራሒ እዩ ኢልካ ክትገልጾ ኣይትኽእልና ሰነፍ ኢልካ ክትገልጾ ኣይትኽእልና በቲ ሓደ ህዝቢ ጭፍጭፍ ኣሎ በቲ ሓደ ከዓኒ ገለ ትካላትካ ካፍር ንሪኦ ኣለና ማለት እዩ እቲ ብሓይሊ ዝወስዶ ብጭካኔ ብትብዓት እዩ ዝወስዶ ጽቡቕ ይኹንኩን ዝብል ዘለኹ ግን ኣብ ኣሕመድ ከምዚ ናይ ቤተክርስትያን ገለገለ ከምኡ እንተዘይኮይኑ ካልእ ግምታት ኣይነበሮን ዝኾነ ሰብ ኣብ ልዕሊ ኣብ ኣሕመድ ማለት እዩ ግን ኣብ ኣሕመድ ከምኡ ይኮነን ጸኒሑ ጨካን መራሒ ብድሮንን በገለን ገይሩ ጭፍጭፍ ማለት እዩ በቲ ፋኖ በቲ ናይ ኦሮሞ ናይ ዓፋር እውን ሕጂ ብዙሕ ውዳቤ ተካይድሎ በዚ እውን ናይ ትግራይ ኣሎ ምስ ኩሎም እዩ ዝገጥም ዘሎ ማለት እዩ በቲ ከዓ ገለገለ ትካላት እዚ ጀሚርና እዚ ተኺልና እዚ ፍሪና እናበለ ይሰርሕ ኣሎ ማለት እዩ ካልእ ትረፍነታ አዲስ አበባ ሲ ብሪቕሪቕ ኣቢልዎ ኣሎ ካቢ እስያሲ ጽቡቕ ገይሩ እዩ ኣብ ኣሕመድ ዝሓይሽ እስያሲ ከም ብኹናት ከምዚ ንኣብ ኣሕመድ ኣጋጢሞ ዘሎ እስያስ ክፃወር ይክእልኒ በፍጹም ክፃወር ይክእልኒ ወላ ከምዛኒ ኣዲስ አበባ ጥራይ ፀቢቕዋ ዘሎ ወይ ዝሃንፃ ዘሎ ኣብ ኣሕመድ እስያስ ነስመራ ጥራሕ ከማንካን ዘይክእል ሰብ እዩ ካልእ ግደፍዎ ገለ ትካላት ሰራሕ የፍርሎ ሕጂ ኣብ ኣሕመድ በዓል ሩስያ ናይ ነፈርትን ገለ ምስ በዓል ኣሜሪካ ሓድሽ ነገራት ዝሰርሕ ዘሎ ካልእ ብዙሕ ማለት እዩ እስያስ ከንታይ እዩ ገይሩ እንታይ ገይሩ እቲ ኣቐዲሙ ኣብ ኣሕመድ ብዛዕባ እስያስ ተዛረቦ ንዕኡ መልሲ ኢሉ እዩ ኣቕሪቦ እስያስ ይሽቅጠሉ እዩ ዘሎ እዚ ሰነፍ ስሱዕ ገለ ዝብሎ ዘሎ መልስን ኣብ ኣሕመድ ከም ዘይኮነ እስያስ ይፈልጥ እዩ ኩለን ንዕኡ ዝገልፃ ምዃነን ንፈልጥ እዩ ግን ንህዝቢ ኤርትራ ብዝኾነ ነገር ካታልሎ ይኽእል እየ ስለ ዝበለ እዩ እስያስ ነዚ ሓሳብ እዚ ሒዙ መፂ ማለት እዩ ማለት እዚ ከምዚ ኢልካ እንድሕሪ ንሰባት ክትፀርፍ ንሕር ኮንካሲ ካብኡ ዝወፃኻ ክትከውን ክትክእል ኣለካ ሰነፍ ኢልካ ንሰብ ክትፀርፎ ንሕር ኮንካ ሓደ መራሒ ማለት እዩ ሓደ መራሒ ሲ ንሓደ መራሒ ሰነፍ ኢሉ ክፀርፎ ንሕር ኮይኑ እታ መግለፂ ስንፍናን መንፋዓትን እንታይ እንድሕር ተባሂልካሲ በቃ ብሕግን ሕጋውነትን ሃገሩ ዝሃንፅ ህዝቡ ዝዕቅብ ህዝቡ ዘድሕን ንህዝቡ ስራሕ ዝፈጥር መራሒ ኢልካ ትግለጽ ወይ ብመንፋዕቲ ወይ ብስንፍና ማለት እዩ እንጂ እስያስ ሕጂ ንኣቢ መልሲ ከም ዘይኮና እዚአን ፈልጥ እዩ እስያስ ጽቡቕ ገይሩ ማለት እዩ ግን ዘዘበልክዎም ዘጣቅዕ ህዝቢ ኣለኒ
بخمس جيره كدعع عصام مخيلي سلازي بلاي سياسة زاريبه بزحات دقفتنا إساس كارينه يا نيمو ودعته يو سياس بحجي أب سكرين كم ريو أين خلنا قدم نتي تنقلو نتي كفاءتو سرحلو نيرو مالت عدمون أبدا حنا بزنبرة لسي نهزب يطرا أتالي الوي حجيقن عدم دافئو تي نا إسياس أخايدا جيزو وشيدو بزح يطرعو خاني نعلن كفلت أخي إلو مالتي سدت سي نيطراو بزح بديلو بزح خاف ليت أوي وا أبتاع صوتي إرترا علم انتهي نيرا انتهي يالا فلتا نيرنا دينا انترنت هاي نفلت قالين نفلت بقى بتا تبي إري تعاكينا زتوها هواخات سمعن جاكو خالن فلطني نقر نيردي إرتراويا تنقل زنبرانا يبحت غازيطاون عصيون سلازي إرترا هزبي إرترا أبكم إيوات كفلت أيكلني بقى مودعتا ممس مرورو سسنتي أمس وصصبقن نابرا عالم كفلت كيلو هزبي إرترا أب عالمسي هزبتات نايزا عالمسي بحقن حقاونتن مرحوخم زلو قوام زبحال نجار اللو ديمقراسي زبحال نجار اللو مسل زبحال نجار اللو الانترنت زبحال اللو وزته هزبي إرترا نزم سفلت نزينا ينوح متلالنا إسياس قبولو يكلني قبولو أيكلني جي إسياس حدث أقومو بناي وشت جيرو نخالقوت كجلس مفتان ناينوح شطارو اندي جن أرز حجي جزيه بسدتن بقلن أب عالم تزرق حزول لي إبتراو خاني رديتن تاعلو قفلت إكالن عد مسل دفع سياس كم تناي قدم نير تزخون جن هزبي كاباي وصي سلو زولو نزا عالم فليت واسلو زولو شطارا خير كخل علني نتي كفاءتو نتي كل نغورسي متقصاصرو جيجن بقى نخل نجر ولا اساس مرحله يرتخت ولا يدخلنا له لومي نيرترا صلالوت سياسيو ان صلالي وازولو تمرح الله تبلا يدخلنا نيرتاسي ولا 10 عمت ولا 10 عمت سياس بهوت حليفو مالسي كابز علم كيدو كم زلهم سيلم تناتو دقفتي طم هقدف مالتي كم زلهم سيلم جن بقى انت فقبر عيدلين جن كم زلو ام سيلم نعسر عمت ولا لعلؤون هزب يطرا خطالو وخول يعني كم حقيقة إرتاويان كنزاربولو السكفنا نقرالو بزعبا إرتاوان كنا بزعبا ناسي بزح خنزاربو نخل نقرالو كم حق مالتي جن أيتقمنان بخالم من قدي كابز حجز لنا بخمين وصق إلكا شفنا بالكانت نقر كتردو تمرت مالتي قصقا مصبع كيكون دا أمبر كم حقي تصقم ناي إساس يكونن تصقم سياس زعبا هزبي إرتران زي قدس السبي جن إسياسكم مخانو فليتو نإسياسكم قحف زي مخال ناسي تتصقم ناي هزبي إرترايو بقلل زبالة خنزار وبولوسي ازي كناو خزاربولو نحرفتين كان يزنها قداي يحفري بطعمي حق حش يحفر مالتي وا اب اطرح نبراي كلني
إلكا برخا سهران بحرن تحيسكا كندي شجر حليفكا عقبة حتيتكا ناي عقبة حطخا تقبلنا ترخيبو من بار تفقدوكا ختم مهار كتسرح كل نجر حكمنا زد ليكا كم سب كل نجر نختركب تفقدكاس تميز كان إسياس تدقفو دحرخوانكا تشجر عماني تقوم زلو هرأي وش تهجس إت سيستم نا إسياس نهزبي إرترا مناتو درجة عوش تجزع حنتس درابيت كفافيلو سلزلو عوش تهجرس حدا نجر المقبارس أشجير له تبل تخلها نجيزي إمبر نسون أب أوان كابقعي أب سدة زل السبقن كم يجروا يتعلل فرحوه تبلي تخلنا أب سلام عدز نبر زل السب ماليتي تتاليلو نقحت قديلو كتبلاي تخلنا أب قدامي علم زقمة زلو سب ماليتي إرتراويان كو كل نجار أب قدامي علم كن روح بزقبأنا رخيب ناسي بقى مليسنا دونكيرنا أبسال سي عالم زنبر رديت دارجا يحشك كوينو ترينا إرتراويان نجار أو كل نجار بزيك العالم كنقرأ من حلو خينا هنزارب الله هنكلالنا أب قدامي علم مسي إرتراو زيادة يتصرف له لذي هرا بتحتي إسياس ببتري ندقت قطع كبكا أوكي كاب سياس رحيق آخاني بنقحات توديبكا نقودايكا خسر حالو انت زي كإلكاسي بقى تخكبيت شجر كم هزبي أبانا يزخون زلو ماليتو كي ولا تم دنبت عوام زلغا كلها كلها حتى زلو الناسي نسياس تعايمنا نخدو زلنا خمانسي زتم حيشة نجر كلنا يقبان نيريليز أمن عني أب إسياس تليخا ببترقها توكيب كات خيد مالتي كاب إسياس نسوس حاجن كم هزبي نقحات جيركا حدنت جيركا تأكب نحزي كيلكا تايد أمزي كاب إسياس رحيك حدنت نقحات جيركا تترنفكا قدايكا صرحلو انت زي كيلكا بكا بدي حرقو تا بترنا إسياس يا تحزكا مالتي هجي تتسأقم كم حقيق كم إرتراويان أب كم هزب تشجر عبانا خوين اللي مالت كن نزارب اللهم كلالنا دخو نسب كسوعلو اللي زلوه لتنقرات بحق هتزارب اللهم كلالك فرحي مسلينات سبات كي يسألوني كمزن تيلي نزي channelي سبات كمز خريقي ويم كمز مسلومي نو كومنتيل كان نقرات كسر حلي تخلنا أنا زخون نقر أنا زأمنلو نيرتراويانسي كمزن تتقمنا يخيلي ليه زبلو بكا زي جبتنا يوس كن حزول لنا زي بس احنا نقر له أوهم بس حنكلا لنا أو أهن بس احنا حروينا خاني نقحاتن حادنتن تذلينا قبل كله بتا زي بس احنا ربح سلة الرعين نزل ساعة ربحنا زي بس احنا نقرس الله ناوهن بس احنا حروينا خاني ما سامل عليه يدليكا حدي أدليكا دويلكا خوفيلكا حسابها نقحاتن حادنتن تدليكا مالتي نزياسي نزا نقحاتن حادنتن كدونن دحر خوانكاسي قلبت أيتحتكا جنزب أيتحتكا زخون نقر أيتحتكا حساب سب تخبر تكون لك
صرف يكونن صرف ترجم يبلون بدع ترجم يبلون زحجي كم إرتراويان أي تأمناني إلكا نتزي تقم نجر نداغو حفكا عند آلخا تعالي نحرخانكا نقحاتن حدنتن كهلو وكا خقل اللوغو نقحاتن حدنتن انت ببترنسي بقى بسالسي عالم كله حزب إرترا وإرتراوان نيرو أوسي ببتر ديو تقداي تتحيزنا سلد نبرنا ديو وي نقحات دي نيرنا أبسالسي عالم أب إرترا خلنا وي حدنت دي نيرنا أبسالسي عالم أب إرترا خلنا ندعي أبت زحاشي بوتا مسينا أب قدامي عالم كم زحج زلو إرتراوان كتصارفو ترأيو تسميع أي فلتني أول دتات إرترا أنا نقل عبيت ونسل زعللي بده حسب ده زي بلوخو نخيلي جن أنا كابقل عبيت السمعكو أول دتات إرترا اتزحم أول ده زم حج زلهم هم زول نسوات له سلمنتين انت الكهاني لك قدم ولده قرهنتي يروه نبر زحش ولده يرو لو مجزل ولده جن قرهنت አለዎ ካለ كل ነገር አለዎ ስምምዕ يبلو نقدم ولده ግን ስምምዕ ነይርዎም قرهنت كان يروهم تناي مجزأة ناي قالسن تدريبوه ناي إيكونومي تدريبوه ناي مراخبيتات تدريبوه ማለት መራኸቢታት ክንብል ከለና በቃ ሬድዮ ከማን ዘይውንኑ ዝነበሩ ወለደይ ኣይኮነን ከምዚ ሕጂ ሓንቲ ሓበሬታ ከተሕልፍ ምጽኢልካ ሸሪልካ ናብ ኩሉ ትዝርግሓ ቀደም መልእኽታቶም በፍራስ በባቕል ብሰብ ከምና በልዮም ዝቓልሲ ሳብ 1991 ኣብፅሖም ምስ ኩሉ ፀገማቱ ምስ ኩሉ ጉድልታቱ እናተቃተሉ ማለት እዩ ግን ለምስ ዋላ እናታ ጻረፍካ ዋላ እናታ ቃተልናሲ ዋላ ሓንቲ ነገር ክንዕውዝ ዘይንኽእል ኮይና ማለት እዩ ሕጂ ነኸምዚ ዓይነት ክትዛረበሉ ድሕሪ ኮንካ ስለምንታይ ኢኻ ትዛረበሉ ካብ ዘይርባሓካ ወፂኻ ናብ ዘርባሓካ ምኻድ كما زي أخاني واقع تخفل يعني أبزيا والقاوي ربحاتات كركب زخل سبيلن زخون سب نزا حساب نزا مدمناتي تكهاتلو شوعة عمت 6 عمت كمزا عينت حسابي زقرب نودابن ترنافنون تنساي عوض نحفاش دقبا الشعبية ندابليك خيط صنحو زا حساب زي من دفرو قال السبات حجي أقل بيدو نبرد لهم زي ميديا تقاتل تبزح يبلون قال زبلا كملكم كتكاتلوا إرتراويانسي نا أقداس حساب دهم تسمعون تكاتلون زلهم ولا نمتعهم تكاتل زلهم أنا كوي ربريبه كوي كساب دواوي لهم صلول دخا خمي غيركا تنسى عاود نحفاش دقبا الشعبية تبزلخا شعبية شفتا حد زبون نصبات كنديم زلو كاب قربت بيس تعرفتي كمان زفلالين حسابي زي بنت سقمناتي ياكونن طيب فلالي وزلو الذنب فتحي طيب مس حزبي إرترا خراحو بزيك المغنيات ذنب فتح انتايو بزي حزبها خنتاي بقى حزب خاسي زخونه يحلو مجمرتا ابت حزب خازلو كونكا اخا نتخت قالوس زغبا اكل كت قالوس زلكا نسياس تاز زلو خجي نسياس اما عديخا زيخونكا تصارفو غلغل زلكا ابتا نسو زلوا كانشلو ابتا كانشلو خت نحرخانكا خاني نابا أخت أتو زفق دالكا حزب خونا لو حزب إرترا حزب إرترا حفق دالكا نحرقينوكا أنصار تاريكا أنصار مننتكا أنصار كبرتاتكا
أنصار قالستاتك أنصار كل نجر تكون يبلكان بتن كلن كبرتات حزب إرترا أنا وان أنزبلن سخاخ أنا كم كله حزب إرترا أنا وان نخطب لك كم قال كان إسياس كتقالسو تواي حزب خلكلك نعوخ نسوغرو سلازلنا نعوخ نسوغرو سلازلنا إنا تنسى عاوت نحفاش دك أبا الشعبية ندابلنا أبزي ميديا بزح نزارب صنحنا بعد نحنا مالتي جن واقع أخفيلنا دو هو أخفيلنا وأخفيلنا عنقرر نبل سب زتقمن زيتقمن كاب يوتيوبن كاغلن ربحاتا تخت أرخلا بك ازي خسجر زلوو اساسكن قالوسن خرخوينا اساسكن الين خرخوينا اساس اب قالسن اب سوعاتن اب تاريخن تحابين حزب إرترا يصنس سلازلو نحن ابتا كانشلخن اتلنا ابتا تاريخنا اتلنا ابتا صورة حزب إرترا زتوادقلا اب اخوينا انا اساسن قالوس زلنا ابتا مقابر سوعات كوينا نحن قالوس زلنا اساس بسوعات هيتشقق تعالى سخا حضر السماعات زخحتك اخا دق سوعات زخحتك اخا سدرا سوعات زخحتك اخا دونك دوكون تريتن زخفل حزب إرترا كحدكا زلخ اخا بملحس ايتشقق وصع اخا تبلو زلكا كومو خبها نحرقوين خاني تغنبلا لنا تنساي عاوت نحفاش دق أبا الشعبية حسب دنب فتح خوننا اللو كاب مبالي تنقر تخيدو مالتي أبز دنب تعاوم هجي كم تزنوبر ما جمرتالو دي زخون السبك قمقم يخيلي قدم شفتا قل زنبري لومي نابين نامس اتمصالا زدم بتعاومو اسياسن ጉጅሉን ህግደፍን ጥራይ ንበልት ብላላ ኦኬ መንዘም صح حساب ይንሱ ገንዘብ ዚ ሓታካ ኮይና ንልዕል ዘለና ነዳቃያ ይድልካ ገንዘብ ክንደዚ ክፈዝ ይድልካ ሓሳብ ንቕሓትን ኮይ ዝድለ ዘሎ ኮፊልካ ተሓስቦ ንንቕሓት ኮፊልካ ትውንኖ ትኽእል ማለት ሓድነት ኮፊልካ ትውንኖ ትኽእልካ ክትሓስቦ ንሕርክ ኢልካ ንነገራት ማለት እስያስኮ ንእስያስ ምእላይሲ برخا مخاده يدليكا دفع كيركا برتال عيلكا مسحواتكا مسزبها مقتال ايدليكا ناسياس مغحف انت يدليكا كلتا نغراتين زدليكا نقحاتن حدنتن سنين اسياس زحمقو نعنكا من يزوننن وي من يخوننن زغبو بزياده مالتي دقبات إرترا كونن ونز قبون أين ود 4 عير له أين ود 4 زترشن له يلن لذي إسياس أمنتاي كوينين حزب إرترا تصوت بزلو جن إسياس كتقاليو كتقحفن نحروانكا برتال عيلكا متخاص مسحوات كان مقتال يكونن سودا إسياس زدلين دي سو سياس زدلي سياس زي كلن جن بنصر كزاربلن سياس زي كلن نقحات حزب إرترا لعلع عميان السياس حدنت حزب إرترا لعلع عميان السياس سن حساب السياس تحمقوها لابنت تنسى عاوت نحفاش دقبا الشعبية زبل ودابن طرنافن لعلع عميان اسياس سبق السيلنا زن نقرات زين يمزنن يحسبن مالتي جنتا عزب زلغو ناسياس مقلايسي
ባዕልኻ ንባዕልኻ ምቅታል ኣይድልየካን እዩ ድፋዕ ምኻድ ኣይድልየካን እዩ በረኻ ኾለል ኣይድልየካን እዩ ንእስያስ ዝሕምቆ እንታይ እዩ ንቕሓትን ሓድነትን ዜነን ዝሕምቆ ነዚአን ድሕሪ ወኒንካ ንስኻ ህዝቢ ወዲብካ ኣለኻ ተወዳዲብካ ኣለኻ ማለት እዩ ባዕልኻ ንባዕልኻ ካብ ባእስን ፅልእን ህልኽን ወፂኻ ኣለኻ ማለት እዩ ነቕሕኻ ኮን ነቕሕኻ ድሕሪ ሓድነት ጌርካ ክትፃረፍ ኣይትኽእልንኻ ብሓደ ጥራሕኻ ክትሰርሕ ትኽእል ማለት እዩ ብሓደ እንድሕር ኮንካ ንቕሓት ተሊካ ሓድነት ተሊካ በቃ እስያስ ሓንቲ ለይቲ ክሓድር ዝኽእል ሰብ ኣይኮነን እንታይ ዓቕሚ ኣለዎ ዲ እስያስ እስያስ ዘይጉነፅ መራሒ ዝመስሎም ንገለ ሰባት እስያስ ተወሳኺቱ እንታይ ኣሎ እስያስ ሓንቲ ተንኮል እያ ዘለቶ እስያስ ተዓቕሙ እንታይ እያ ተንኮል እያ በታ ተንኮሉ ገይሩ ንህዝቢ ኤርትራ ከመይ ቢሉ ይሕዞ ተኻልእ ኩሉ ብዓቕምታት ህዝቢ ኤርትራ ዝስራሕ እዩ ኣብ ድፋዕ በሎ ኣብ ሰራዊት በሎ ኣብ ስልኡ በሎ ኣብ ገለ በሎ بعقمتات إيرتراوين يسرح حنت إسياس كي الوازلو حزب إيرترا زي بس حنتها ذاتهم كلنا إسياسيا بذاتهم كل الجيرو نحزب إيرترا حزب وزلو انتايو بقى إسياس زي يقول ناس مرحوي يمثلنا درجنا علم جن زي يقول ناس حزبي إيرترا بتزي يقول ناس حزبي دعا حيال مبر إسياس عقم زلوو سب أيكونن سلازي حجوين كم إيرتراويان بعلنا مقتالي لينا بعلنا هلقن بأسن صرفنا أهيد اللينيو ندحر إسياس مقلاي نهقدب موقحاف ندحر خوينو نقحاتن حادنتن كنونن كنكقلال لنا نقحاتن حادنتن مونان كأني جنزة مخفال زدليو أيكونن እምነት ተሰኪምካ ውረድ ደይብ ዘድልዮ ነገር ኣይኮነን ኮፊልካ በቃ ኮፊልካ ክትመሃሮ ትኽእልኻ ሕጂ እዛ ዝብላ ዘለኹ ዝኾነ ሰብ ነዛ ቪድዮ እዚኣ ህድእ ኢሉ ንድሕር ሰሚዕዋ እቲ ክስማዕ ዝግብኦ ሰሚዑ እቲ ክእረም ዝግብኦ ክእረም ድሕሪ ኮይኑ ናፃ ሰብ ክኸውን ክእል ኣለዎ ናፃ وأمورو بعلو زقاطع صرسب حسابو بعلو زقاطع زر زمزازن سب طرحي كرداك زخل بريموت كنترول بخالو السبات يمان صقام زبل سب نحر خوينو ግን نو ننغرات سمعو امزازينو كردا ايكلني ابز دم بتقاوم بزياده حجي نسي يشغر كوين زلو تي اب هقدف زلو قدفو عويرو زلي ولا حنتي بخلو نغور عويرو عني زلو يتو دغافنا إسياس نسو قسيلكا بزربا خطردو يتخلنا بحسب كتردو يتخلنا نوع እዚ ደንበ ተቃውሞ ግንሲ ንእስያስ ከምዚ ዓይነት መራሒ እዩ ኢሉ ፈሊጥዎ ተቃውሞ አልዒሉ ከሎ ግን ክነው እንታይ ዘድል ዘሎ ኣይተረድኦን ኣሎ ኮፊለ ዝዛረባ ዘሎ ኸዚያ كوفيلسي يزاربا أبز خندي تصرف نسبات كلهم مالت كابتي ماس ميديا زي تصرف سب أنا كمان معناته سلام انتاي درجة سبات هاي تصرفني أنا كل جزء بدو تاتين حساميهم حسابي هقرب زدلي مالت زي أي بس حنان زبلو نجر نوعي خسر حلو زدلي بقبو يسرحلو أي سرحلون عقم خون خالي عقم دي نيرتراوينا كم زي شجرة ودي قلنا زلوا بسنك عقم زي مهلا نرديت عقم ديو نكالا خالا عقم ديو عقم سلازي بلنا إيرتراوين كوينا كم زي حدا قاودي قلنا زلنا جيت حساب أنا زقرب زلخو بسنك عقم زي مهلا كم تزد لي أي قربان خوني خال جن نبزحتي أنا زقرب حساب كم إيرتراويان كم بصحوا علنا أب كمزن سلازي بس إحنا إنا كمزن كنونن سلازي كالنا إنا نتصارف نبقاس نتقندي زت نتنا زلو سياسكا كن عوتو لزي كالناسي كم هزبي زين شجر سلازلنا يو
ስለዚ ንዕኡኹም በጽሖልና ንዕኡ ኩሉ ሰጊርናስ ኣብኡኹም በጽሓልና ኣብቲ ክዕውት ዝኽእል ክዕውተና ዝኽእል ካነ ንቕሓትን ሓድነትን እዩ ሳልሳይ ንእስያስ ከውድቕ ዝኽእል ስነ ሓሳብ ህዝቢ ኤርትራ ክስዕቦ ዝኽእል ስነ ሓሳብ ነዚ ብመጽናዕቲ ክትኮዶ ትኽእል ብመጽናዕቲ ህድኢልካ ሓሲብካ ህድኢልካ ሓሲብካ ካብ ቂም ደቂ ሰባት ወፂኻ ኣነ ሓንቲ ነገር ክነግረኩም እዛ ቪድዮ ትሰምዑ ብዛዕባ ህዝብን ሃገርን ድሕር ትሓስብ ኣለኻ ሓደ ደላይ ፍትሒ ንውልቀ ሰባት ቂም ጽልኢ ሒዝካ ሓሳብ ቁኑዕ ሓሳብ ሒዝካ ክትመጽእ ኣይትኽእልና ቁኑዕ ሓሳብ ሒዝካ ክትመጽእ ኣይትኽእልና ቁኑዕ ሓሳብ ከተምጽእ ወይ ከተመንጩ ንሕር ኮንካ በቃ እቲ ክዕውት ዝኽእል ሓሳብ ንዕኡ ጥራሕ ጠምታኻ ክኸውን ኣለዎ እምበር ብቂም ብጽልኢ ከምዚ እንታይ ኢለ ንኽስቶ ክሕርቆ ክእል እየ ከምዚ እንታይ ኢለ ንኽስቶ ዝምልሰሉ ዘለኹ ከምስል እዩ እዚ ሽጣራታት ኣብ ማስ ሜድያ ንሚድያኻ ንውልቃዊ ረብሓታትካ ክትጥቀመሉ ትገብሮ ሽጣራ እዩ እምበር ንስኻ ልክዕ ብደረጃ ህዝብን ሃገርን ድሕሪ ኮይኑ ጉዳይካ በቃ ንኹሉ ማእኺልካ ኢኻ ክትዛረብ ዘለካ ንኽስቶ ንድሕር ፀሪፈ እዛ ቪድዮ እዚኣ ክስማዕ ትኽእል እያ ንኽስቶ ከምዚ ተገይረዮ እዛ ቪድዮ ዝያዳ ሰብ ክሪኣ ይኽእል እዩ እዚኣ ውልቃዊ ረብሓታትካ ጥራሓ ትረኽበላ ህዝቢ ምፅራፍ ምውንጃል ምኽፋእ ምጽላም ነዚ እኮ ጥበብ ኣይድልየን እዩ ነዚ በቃ ክትዕሹ ኣለካ በቃ ዓሻ ኾንካ በቃ ድስቲ ምሉእ በዝን ጎድናኻ ኮፍ ኣቢልካ እናበላዕካ ትጻረፍ ነዚ ጥበብ ኣይድልየን ጥበብ ዘድልየ ግን በቃ ብደረጃ ህዝብን ሃገርን ካብዚ ሕጂስ ካልእ ማለት ካልእ ናብ ዝሓሸ ህዝቢ ኤርትራሲ ካብ ስደት ወደ ስደት ድሒኑስ ብሰላም ኣብ ሃገሩ ክነብር እዚኣ ዓቕምን ጥበብን የድልያ ነዚኣ እስከመኢልና ንኽእላ እዚኣ ትድልየና ዘላኮ ወላ ሎሚ ኣይንብፅሓያ ካልኣይ ሳልሳይ ወለዶ እዚ ድሕረና ዘሎ ወለዶ ካልኣይ ሳልሳይ ወለዶ ክበፅሓ ንድሕሪ ኮይኑ እውን ገለ ነገር ሎሚ ተቐምጥ ክትክእል ኣለካ ከም ዘላታ ንድሕሪ ገዲፍካ ድሕርኻ ዘሎ ወለዶ እውን ከም ዘላታ ከም ፅንሑት ከገድፋ ማለት ኮይኑ ስለዚ እቲ ኩሉ ናይ ኤርትራውያን ነገር ኣብ ኤርትራ ጋጢሙ ዘሎ ወላ ብሕጂ ኣብዚ ሕጂ ናህና ወለዶ ልክዕ ከምቲ እንደልዮ ዘለና ኣይነተግብሮ ግን ገለ ነገር ካልእ ይትረፍ ናይ ሓሳብ ከማን ናይ ሓሳብ ናይ ንቕሓት ናይ ሓድነት ንዑስ ገለ ነገር ክንሰርሓሉ ክንከል ኣለና ኣብ ዓለም እኮ ፖለቲካ ኣሎ ኩሉ ነገር ኣሎ ቀጻሊ ደቂ ሰባትን እዛ ምድርን ክሳብ ዘላ በቃ ኩሉስ ኣሎ ግን ነቲ ኩሉ ዘሎ ከም ህዝቢ እንታይ ትረብሓሉ ብኸመይ ትነብረሉ እምበር ፖለቲካ ኩሉ ግዜ ክህሉ እዩ ኣፈላለየ ሓሳብ ኩሉ ግዜ ክህሉ እዩ ለሚ ብፀርፊ ብገለ ዘሎ ከመይ ጌርካ ኣብ ኮፍ ኢልካ ብፒሮ ኣብዚኣ ፅቡቅ ኣለካ ኣብዚኣስ ተጋጊኻ ኣብዚኣ ድግፈካ ኣብዚኣ ቋወመካ ኢልካ ኮፍ ኢልካ ትዛረቡ ሓሳብ ናብኡሲ ክንመፅእ ንድሕር ኮይና ንሰርሓሉ ክንክእል ኣለና ካብ ፀርፊ ወፂኻ ካብ ብድዕ ወፂኻ ወላ ትፀርፊ ይትረፍ ገለገለ ኢልካ ኮ ወላ ኣብ ዝኾነ ዓመት ኣብ ዝኾነ ወለዶ እውን ክተርፍ እኳ ይክእልኒ ናህና 100 ኮይኑ ኢና ዘለና እምበር 60 ሚእታዊ ድዩ 30 ሚእታዊ ድዩ 40 ሚእታዊ ድሲ ኩሉ ግዜ ክህሉ እዩ ናህና ግን 100 ሲ ኣብ ፀርፊ ኣብ ባእሲ ምንዕዓቕ ገለገለ ኩሉ ነገርናስ ኣከምኡ ኮይኑ ነዚ ከዓ ክሰርሓለዎ ትክእል ኣለካ
كمحاش نحر خوينو الصراحة لك بعل فلت انت إلكا كم زلاتان حرقة ديفكايا دحر خازل ولدون كم تازقد فكايا تصنحو نسون كم تصنحو تنحرقة ديفوا كم هزبس بكا كولدنا ولدسي عنيخا سدتنيا هون كاتنبر مالتي عندنا نزنا جرز خير زخل هجي من ينتلك بكا ازي عبدن بتاعو مزلو من اسي خير زخل خير نحر خوينو كن نبعلي خير زلو ها انا نبعلي نا تصارفكو انا نبعلي نبأسن مقتالن ززارف سب نحر خويني كالا حساب قربا يكلني انا نبعلي كاب صرف وصينا زي ነገር زي صرفي كال مبأس كال وزته تناود قز مرحنا زلوس نقدفو كبل نحر خوينا انا كاب از وصاخو سب كون خلالني جي اساس اب 80 عمت بصرف زازيموا بلا زلو بقى اساس حجود 80 عمت كوين له يا اساس بحجي اتاز حزوا زنبره وحزوا زخيزو لك صاب حجي مقتال ميچفچافن حزب إرترا سايق صلا زخل السايق صلا زخل منات قاب اسياس لو تصبي سبات له زحزن ناقر مالتي اسياس لومي بتفطرون ود 80 عمت لو 50 كايكلني امو حزبنا قتل زمص مراحي لو 50 كايكلني بتفطرون نكو ادمز دفع السبنا فصاني زغير هيكونن بعد اساس بتفطرون قله بحرتاتون غانينات سبات مو كندي شجر يفطروا زلو كندي سبات زصنوتو كمي غيركا اساس حق قبرلكا تصبح تكون إرتاوي ولا حق دف زلهم مالي منغستي توم لوط تدلي زلهم قله تدلي زلهم كو نمنغست عدل نهبو منغستي لوط قبري قسيلو قله تبلو وا اتما بحق دف زلهم كرداكم زلو اساس لوط خمس تصبي ولهم اساس قوام غيرو حق غيرو كل نجار مع عراريس إرترا خركبكم تحسبوا لهم انتم هزبي اي كالنيو كرداكم زلو حدا اساس عدم لكو عدم زفصم السبي اريترا كلاي عدم دفي اساس ولا ارزا ساعه هجي لوم زربا زلو خسي اساس الله بهوت يامن يعني يلون كو نخلي سياسي موداتاي اب سكرين كنريو اي نخلنا الى انا هجيت يا مجمرتا انترفيو مسغبرش زورتكو بيدو سمعوا طولوهم هنا سمالتي موداتا زيا انت بحزب إرترا انت بفطاري بكاني اساس بحجي اب سكرين انرينا الى ريته بلخو تني مجمرتا غزيا مالتي كوم حاسب كلخ انا بقى حقኛ ግምታተይ አሚጤ ተዛሪቤ ተኦማይ ስለዝኾንኩ ወይ ገለግ አይኮንኩን ኮም ይኮነ አይኮነን ሓደ እቲ ዝተዛረቦ ዘረባ ዝኾነ ሰብ መዝነ ኽእሊ ሰነፍ ኢሉ እስያስ ንሰብ ክፀርፍ ከሎ በቃ ሰብር አይዎ ዝኾነ ሰብ ክሓስቦ ዘለዎ ሱሱ ኢሉ ንሰብ ክፀርፍ ከሎ እስያስ صبو فرح هجي إذا فرح هجي شكان تزغيرني أبي أحمد حقو شكانس حقوي يا أبي أحمد شكاني بدران هزب نزلوي انتبهلي نساس أبي فرح الكات زربو تقلدها فرح دي أبي فرح يكون أبي شكان خاتم لنا أبي فرح أنت زخوين كمزي إثيوبيا بكل قال تبل زلا قالت مرحتي قدم قديفه مهديمه محلو قدم هديمه محلو بعد دساله هاي مريم كمزي حج إثيوبيا تقاصلا زلا قدم قديفه هديم منبره سيا زي ابد ግን فرح يكونن ጨካኒ دأنبر فرح يكونن
ፍራሕ ስለ ዘይኮነ እዩ ከባቢ አዲስ አበባ ኩላ ቃልቃል እናበለት ከላ ኣብታ አዲስ አበባ ኮይኑ ከምዚ ኩሉ ንሪኦ ዘለና ማለት እዩ ስለዚ አብይ ፍራሕ ኣይኮነን ሰነፍ እውን ክትብሎ ኣይትኽእልን ኣብሲ ገለ እንዳዕነወ ገለ እንዳሰርሐ ብገሊኡ እናነደቐ ብገሊኡ እናዕነወ እዩ ዝኸይድ ዘሎ አብይ ማለት እዩ እስያስ ዝበሃል ዕድመ ልክዑ ሰነፍ ከዓነይ በቃ ናሃለካ እንዳፍረሰ ነታ ኤርትራ በዓል ጥላንን ገለን ቁርብ ዝሰርሕዎን ህንፃታት ከማን እዕንይዎን እስያስ ካብ በዓል ጥልያን ካብ በዓል ሃይለ ስላሴ ገለገለ ዝተረፋ ገለ ትካላት ኣብታ ኣስመራ ዝነበራ እውን ብሙለን ኣጥፊእዎን እስያስ ሕጂ እዞም ኩለን በቃ ነዳየን ፈራሕን ስሱዕን ሰነፈንሲ ኩለን ናይ ኢሳያስ እየን ግን አብይ ኣቐዲሙ እዩ ተዛሪቡ ብዛዕባ ኢሳያስ ኮፍ ኢሉ ክዛረብ እምበር ደው ኢሉ ክሰርሕ ዘይክእል መራሒ ኢልዎ ወላ ኮፍ ኢሉሲ ንህዝብን ሃገርን ክሓስብ ዘይክእል ብዘይ ሕጊ ህዝብን ሃገርን መራሕ ኣለኹ ዝብል ወላ ሓንቲ ነገር ክሰርሕ ዘይክእል መራሒ እዩ ኢሉ አብይ መጀመርታ ገሊፅዎ ንኢሳያስ ኢሳያስ ዳኣየ ሕጂ ኤርትራውያን ከምቲ ናይ ቀደምና ዶናቁር ዘለና መሲልዎ ሰነፍ ስሱዕ ፈራሕ ነዳይ ኢለሲ ንህዝቢ ኤርትራ ክሕጎሰለይ ወይ ከምኡነ ይኽእል እየ ኢሉ እዚአን ሕጂ ግብረ መልሲ ኢሉ ሒዝዎን መፅዩ ዋ ኤርትራውያን ካብ ግዜ ናብ ግዜ በቃ ቁሩብ ካብቲ ናይ ቀደም ሎምስ ርድኢታትና ቁሩብ ተማሓይሹ እዚአን ንዓኻየን ዝምልከታኻ ስኻኻ ሰነፍ ህዝቢ ተፅንስ ዘለኻ ሃገር ዕኒኻ ዘለኻ ንስኻኻ ሰነፍ ኢልና መሊስና ልሽዑ ስሱዑ ንስኻ ኢኻ 35 ዓመት ሕጊ ይብላ ቀዋሚ ይብላ ፓርላማ ይብላ ምርጫ ይብላ ህዝብን ሃገርን ተጥፍእ ዘለኻ ንስኻ ኢኻ ስሱዕ ስለ ዝኾንካ ብውልቅኻ ጥራሕ ስለ ተሓስብ ኢልና መሊስናሉ ፈራሕ ልዕልኻ ፈራሕ ሰብ የለን ሰላት ተባዓትን ጅግንነትን ህዝቢ ኤርትራ ኢኻ ደኣ ተባዕ መራሒ መሲልካ ትኸይድ ዘለኻ እምበር ልዕልኻ ፈራሕ ሰብ የለን ኢልናዮ አብይ ፈራሕ ተዝኾን አብይ ከምዚ ኢትዮጵያ ብ360 ቃልቃል ትብሎ ዘላ ካልኦት መራሕቲ ቀደም ገዲፎማ ሃዲሞም ምነበሩ ኢለኩም ያኒ እታ ነዳይ ከዓኒ ቅድሚ ሕጂ ገሊፀላ ተዛሪበላ ኣብታ ቪድዮ ስምዑ ኣኹም ዛዕባ እታ ነዳይ እንታይ ዓይነት ርእይቶ ይበለኹ ማለት እዩ ንኩሉ ነገር በቃ እቲ ናይ ኤርትራን ኤርትራውያን ነገርሲ ክተናኽፎ ትክእል ኣለካ ኩሉ ግዜ ንኩሉ ትንክፍ ከተብሎ ትክእል ኣለካ ክደጋገምካ ክኽእል ኣለዎ ሕጂ ኣነ ሕጂ ነዛ ቪድዮ እዚኣ ነዛ መደብ እዚኣ ሲ 2 ግዜ 3 ግዜ ደጊመ እያ ስለምንታይ በቃ እዛ ቻነል ብዙሕ ሰብ ኣይሰምዓና ኣሎሞኒ ትማል ዘይሰምዕዋ ሎሚ ክሰምዕዋ ከም ምባል ከምኡ እውን ክንሓስብ ምግዳድ ከም ዘለኻ ኣገደስቲ ነገራት ግን ንቕሓትን ሓድነትን እዚአን ድሕሪ ዓጢቕና እዚአን ድሕሪ ወኒና ንኢሳያስ ክንጉሕፎ ከም ንኽእል ኤርትራውያን እቲ ሽግር ከምኡ ኢሉ ንድሕሪ ቀፂሩስ ዘዝተወለደ ኣብቲ ሃገር ዘሎ ናብ ስደት ኣብ ሰሃራ ባሕሪ ትሞት ጥፍኣት ቃንዛ ንብዓት ኩሉ ግዜ ንኸይህሉሲ ከበቅዕ ኣለዎ ካብ ምባል እዩ ከበቅዕ እንድሕሪ ኮይኑ ከዓኒ በቃ ሎሚ ክስራሓሉ ኣለካ ክትዛረበሉ ክትክእል ኣለካ ነቲ ነገራት ብየን ከይድካ ክትዕውቶ ትኽእል ምባል እቲ ነገር ስለዚ ንዕአን ቀዳመይቲ ነገር ክንውንና ዘለና ከም ደለይቲ ፍትሒ ከዓኒ ወይ ከም ኤርትራውያን ማለት እዩ ንቕሓትን ሓድነትን ድሕሪ ጌርካ ንኢሳያስ ክትጉሕፎ ትኽእል ኢኻ ንቕሓትን ሓድነትን ድሕሪ ወኒንካ ካብ ስደት ወረ ስደት ድሕንካ ኣብ ሃገርካ ምንባር ክመፅእ እዩ
ንቕሓት ንድሕር ወኒንካ ህዝብኻን ሃገርካን ኣብ ሒዝካ ህዝብን ሃገርን ከውሕስን ክመርሕን ዝኽእል መንግስቲ ከዓ ክትተክል ትኽእል ኢኻ ማለት እዩ። ንቕሓትን ሓድነትን እንተዘየሊ ግን ኩሉ ነገር የለን፣ ኩሉ ነገር የለን። ናተይ ርድኢት እዚኣ እያ። ስለዚ ነዚኣ ንኽንውንና ኤርትራውያን ካብዛ ሚድያ ክንዲዚኣ ሳንቲም ይርከበላ ክንዲዚአን ሓፃው ንርከበላ ኣይሓስቦን እያ። ከምኡ እውን ሓሲበ ይፈልጥን እያ። ካብ መጀመርታ ዝኾነ ሰብ ኣብዚ ዘውርዶ ኣነ ክሰምዖ ክእድ ምናልባት ካብ ብቕዓት ከምቲ ዝድለነት ነገር ኣይገልፆም ክኸውን ክእል እዩ። ብደረጃ ህዝብን ሃገርን ዘይረባሕካዮ ትርጉም የብሉን። ማእሲ ዓኑ እውን ኣይትፈልጦን ኢኻ። ሎሚ ኣለኻ ፅባሕ ሳልሳይ ወለዶኻ ይፀንት። ንእስያስ ክንቃለሶ ንሕር ኮይና ንእስያስ ክንኣልዮ ንሕር ኮይና እስያስ ኣብ ቃልስን ኣብ ስዋዓትን ኣብ ታሪኽን ተሓቢኡን ህዝቢ ኤርትራ የፅንት ስለ ዘሎ ንሕና ኣብታ ካንሸሎ ክንኣቱ ኣለና፣ ኣብታ ታሪኽ ንኣቱ ኣለና፣ ኣብታ ሰውራ ህዝቢ ኤርትራ ዝተዋደቐላ ኣብኣ ኮይና ኢና ንእስያስ ንቃለሱ ዘለና። ኣብታ መቃብር ስዋዓት ኮይና ኢና ክንቃለሱ ዘለና። እስያስ ብስዋዓት ኣይትሸቅጥ ተኣለ ስኻ ሕድሪ ሰማዕታት ዝኸሓትካ ኢኻ፣ ደቂ ስዋዓት ዝኸሓትካ ኢኻ፣ ስድራ ስዋዓት ዝኸሓትካ ኢኻ፣ ደቁን ጥሪቱን ዝኸፈለ ህዝቢ ኤርትራ ክሒድካዮ ዘለኻ ኢኻ። ብመልሓስ ኣይትሸቅጥ ውፃእ ኢኻ ክትብሎ ዘለካ።